تبارك الله. جنوب رجال علمه، برديه باحجام كبيره، سيول يا رب لك الحمد. سعد الله مساكم كل خير ما شاء الله تبارك الله. سيول البتيلة رجال المن اليوم سبحان وليك ما شاء الله تبارك الله، البرق ما يوقف. اليوم 18/12/1445. اهداء لك ولمتابعينك، اللهم لك الحمد لك الشكر يا الله. سبحان وليك، سبحان من سبح له البرق والرعد. نعم.
ما شاء الله تبارك الله. أمطار هروب اليوم الثلاثاء 19/12/1445 هجري. اللهم اجعلها أمطار خير وبركة.
voiture. Oh là là. Oh le bordel. Oh le bordel. Oh le bordel. C'est comme ça, tout le monde la route. Hein. Ça, regarde le bordel. Voilà. C'est bientôt, c'est l'heure. 4h30, la sortie d'école des enfants, je vous dis pas. La tempête là-bas. Regardez, je ne sais pas si vous arrivez à voir les arbres bouger. Regardez. Tonnerre. Tempête. Sur Aubenas. Allez. Voilà. Ça commence à boucher là. Ouais. Ah mais c'est impressionnant. Hein. Bon ben on va chanter. Hein. Il avait annoncé mais... Allez. Et le tonnerre en plus. Voilà. يا أخي شيء غريب، أول مرة أشوف. لحظة أراويكم. شوف أنا ماشي في الطريق إلا فجأة تجيني طلة، بعدين انتبهت فوق شوف السحاب خط واحد سيدة، شايفين إلى ما له نهاية. أول مرة صراحة أشوف سحاب كذا سيدة سيدة خط واحد بس. هي